ዋና ጸሐፊ ቅዱስ ሲኖዶስ ኦርቶዶክስ ተዋሕዶ ቤተክርስቲያን ኤርትራ ብፁዕ አቡነ ሉቃስ በመሆናት በዓል ልደት ቃለ ቡራኬ ሂቦም ንሶም ኣብ ቡራኬዮም ኣብ ውሽጥን ወፃእን ዝርከብ ዜጋታት ኣብ ምሕላው ወሰናስን ሃገርን ልምዓትን ተዋፊሮም ንዘለዉ ኣባላት ሓይልታት ምክልኻል ኣብ ሆስፒታላት ተዓቂቦም ንዝርከቡ ሕሙማት ብሓፈሻ ንኩሎም ምእመናን እንኳዕ ናብ ብርሃን ልደቱ ኣብቅዓኩም ኢሎም ብፁዕ አቡነ ሉቃስ ከምቲ ቅዱሳን መጽሐፍትና እቲ ንሐው ዘፍቅር ንኣምላኽ ኣፍቀረ ዝብለና ንጽጉማት ምስ እንሕግዝ ንስኡናትን ንዘይብሎምን ምስ እነማቕል ንስድራ ስውኣት ምስ እንጥውር እቲ እነብዕሎ በዓል ዕግበትን ቅሳነትን ይህበና ብምባል ክንትግብሮ ተማሕፂኖም በዓል ልደት በዓል ፍቅርን ሰላምን በዓል ሓድነትን ስምረትን ክገብረልና ሰናይ ምንየቶም ድሕሪ ምግላጽ ድማ ህዝቢ ሓድነቱ ዓቂቡ ኣብ ኩሉ ዝካየድ ልምዓታዊ ስርሓት ክሳተፍ ኣዘኻኺሮም ምስ ዘመን ምጅማርን ዓመታት ብልጫታት ካን ድኽመታት ካን አለሊኻ ንሓድሽ ስራሕ ብሓድሽ መንፈስን ሓይልን ንምብጋስ ገምገማት ክካየድ ኣገዳሲ እዩ ስለዝኾነ ድማ ኩለን ኣካላት መንግስቲ ናይ ዝሓለፈ ዓመት ንጥፈታትን ኣብ ምግምጋም ይርከባ ከም ኣካል ናይ ምምሕዳር ዞባ ደቡብ ንዘካየዶ ገምጋም ዝተኸታተለ ወኪል ኤሪና ፊልሞን ትካቦ ንዝለኣኸ ጸብጻብ ኣርሴማ ኣስመሮም ከተቕርበያ ኣብ ዞባ ደቡብ ኣብ 2015 ብልዕሊ 80 ሚልዮን ናፋ ምህናፅን ምጽጋንን ትሕተ ቅርጺ ምውዳር ትካላት ማሕበራዊ ኣገልግሎትን ልምዓታዊ መደባትን ዘጠቓለለ ንጥፈታት ከም እተሰላሰለ ብ45 ጥሪ ኣብ ከተማ መንደፈር ኣብ ዝተኻየደ ገምጋማዊ ኣኼባ ተገሊጹ بمسرز غرب تصبصاب ኣብ ዝሓለፈ ዓመት 4 ዲጋታት 2 ራህያታት ከምኡውን 20 ናይ መንደቕ ከትርታት 17 ኣብያተ ትምህርትን 2 ትካላት ጥዕናን ክህነጽን ከሎ ኣብ 15 ኣብያተ ትምህርትን 4 ትካላት ጥዕናን ካ ናይ ምጽጋን ስርሓት ከም እተኻየደ ተፈሊጦም ብዘይካዚ ሃገራውያን በዓላትን ፌስቲቫልን ንምዕራግ ዝተራእየ ተሳትፎ ህዝብን ሰራሕተኛታት መንግስትን ንውሽጣዊ ዓቕሚ ናይቲ ዞባ ኣብ ምብርባር ልዑል ኣስተዋጽኦ ከም ዝነበሮ ንጥፈታት ባህሊ ስፖርትን ቱሪዝምን ንምድንፋዕ ግና ገና ስራሕ ከም ዘድሊ ተገሊጾም ኣማሕዳር ዞባ ደቡብ ኣቶ ኤፍሬም ገብረ ክርስቶስ ኣብ ዘስምዖ ቃል ልምዓታዊ መደባት ንምዕዋትን ብቕዓት ዝዕመም ስራሕት ንምርግጋጽን ዝተራእየ ውህድን ውድብን ጻዕርታት ክቐጽል ብምዝኽኻር ዝተሳለጠ ንጥፈታት ምዕቃብ ማይን ሓመድን ውጽኢታዊ ስለ ዝነበረ ኣብ መጻኢ ልዑል ኣድህቦ ተዋሂብዎ ክስርሓሉ ኣገንዚቦም ኣብ መምሕያሽ መንባብሮ ህዝቢ ዘተኮሩ መደባት ውጽኢታውያን መንባሮም ዝጠቐሰት ኣካየዲ ስራሕቲ ዞባ ወይዘሮ ፋና ተስፋ ማርያም በወገና ምብራኽ ንቕሓት ሕብረተሰብ ኣብ ኣዋጅ መሬትን ኣተኣላልያ ስንኩላንን ኣብ መንጎ ዓድታት ዓዲ ጉርድን ዓዲ መሮብን ገደልን ጓቋትን ከምኡውን ደግራን ሓድሽ ዓድን ዝነበረ ናይ መሬት ክርክር ብዕርቂ ምድቃሱ ካብቶም ዝተወስዱ ኣብነታውያን ተበግሶታት መንባሮም ኣንጺራም ኣብ መወዳእታ ማሕዳር ዞባ ደቡብ ኣቶ ኤፍሬም ገብረ ክርስቶስ ምድማቕ ጽምብል ብሩራዊ የብየሉ ናጽነት ምትካል ፀሓያዊ ጻዓት ኣብ ኩማዊ ኣብያት ፍርዲ ምህናጽን ምጽጋንን ትሕተ ቅርጽታት ልምዓትን ትካላት ማሕበራዊ ኣገልግሎታትን ከምኡውን ምድንፋዕ ባህርያዊ ጸጋታት ካብ ዓበይቲ መደባት ዓመት 2016 ምዃኖም ኣንጺሩ ዕቃበት ተፈጥሮአዊ ጸጋታትና ልዑል ኣቓልቦን ክትትልን ክግበረሉ ኣብ ማሕዳር ዞባ ዓንሰባ ኣቶ ዓሊ ማሕሙድ ኣብ ሓለዋ ኣግራብን እንስሳ ዘገዳምን ምስ ዝተዋፈሩን ካልኦት መሻርክቲ ኣካላትን ኣብ ዝገበሮ ርክብ ኣዘኻኺሮም ኣብቲ ኣብ ከተማ ከረን ዝተኻየደ ርክብ ኣቶ ዓሊ ሃብቲ ገረብን እንስሳ ዘገዳምን ንጽባሕ ብዘይብሉ ዘይ ሓላፍነታውያን ሰባት ከይበርሱን ከይጸንቱን በዓል መዚ ዕቃቢ ኣግራብን እንስሳ ዘገዳምን ምስ ሕብረተሰብ ተዋሂዱ ጻዕርታቱ ክሕይል ከም ዝግባእ ብምግንዛብ ምምሕዳር ዞባ ዘድሊ ምትሕባር ክገብር ድልው ምዃኑ ኣረጋጊጾም حلفي بعل مزي حلو أقرب النساء زجدامن زوبا عن سبا أتو دبساي ولداي بوغنو بزي كاب نوسان زوباتات كركبتن كرنن أبتن كالوت شعت نوسان زوباتات عدوين حلوتي أقرب تغطيرهم أبنو تفسرح كم زركبو بمغلاط قصري أب حلو أقرب النساء زجدامن مستوافرو كعبي كم زقبا أرديوم بمسرز غربت سبساب مسبرسات أقرب أب ستحازو قدات كنت فوزنحو 385 سبات أب تحت قصرو علوم كم تقصعو كبرهن كلهم زبين مقطعة جن فوكس سلازغنا نخبرة السراح زيتن كيف كوينو كم زلو التحساسيبهم حلفي بعل مزق قصرن أقرب الإنسان زجدامن أتو أبرها جارزا بمعصوي قال أبز اسمعهم تريو زي حجاو مقراط أقرب مفحمن سفيحن دوب سجرن كوينو مهلاو بمتكاس نمكو تصاروا تبع المزي كسرحو زخولو أواجات نديفو أب درجة متصفاف كم زركب أبريهم تساتفتي أبزها بوريتو كأن مقطع حقي كتكبر كيلاتات حقي أبتتكال كمدبو قدات زوردو انسساتات بمسرت عنقصات حقي سقمتي كوصد اللهم دحنت انسسا زقدام نخو حاس هاقراوي يكون زباوي كللات كمسرات حرستوت لمدي مقهاجا كتري قوسقواسات ككايد أبزوبا قاش باركا زولو مسرح مهاب فقادن مفحامن مقراطن عنسيتن عتب كتصر ككبرلو تلابيام أب مونغو عدتات عد قردن عد مربن نوزوبا ماي منز نبر مسحاب بعربي مدقاسو مرايات واحد كبتات تسبيب بمخانو أكايد سراحة نوزوبا أتو كيدا نفروي قليتهم
أتو كيداني أبتنو زبا كتكبر استوطن مدبات معقاب ماين حمدن موقاد مرعى تحت عدمن كالوتن بمتحب بار حزب انتقالات منقستن بعد معنت كم تتكبر بمحبار أب كلتشعن عسرت وشدشتن بسفحة كدفع الله مخانو حبيروم أفتي بسلسة الرئيس تقانع قام زلو تقامات أقلقلوت تليفون موقو عزيان سروي ستماين نمكلالون كسرح مخانو أرديوم أما حدارين الزبا ماي مني أتو فرونجيل تخلى هايمانوت بوغنو مريت ناي من قستي سلزخوني أفتي تقامنوتو كل زيغا بأواج مريت كغياد أتحساسيبوم أب حليب منتل نوزبا على برعد بقد خدان سينجرين مالمان كسلتنا زنحة 15 دقيقة نسيو بكل تطري تمرقان أبتي سنة سرعات حلفيت همادي زوبا عن سبا ويزرو أمنا حسنة أبز سمعت وقال موياوي عقمي دقيقة نسيو نمعباي نفسا نخخلا مبقس زخونا ناي لغاح عدل مخفات كمون أنصار حماماتن قداءة المدتاتن قوسقوساتن أستمرتاتن مهاب كاب كند عمامات محبر مخانو تقيسا زاقيت صبغ وسيتي ركبو كمزلو حبيرام نتسلتنا ذهبت الناتي أبرهت ولد مريم بوغنا بيت مرتي قد خدان مالمان قدوس دانيال كامبوني دبر مدهان علم حليب منتل ناستاد 3 عامتات ندق انستيو بيده طبب اب مسلطان كنطف مصنحا بمحبار ببوان استمرق دق انستيو كنتاتن تخاتاتيلكا زلون صقمات نفتحن ناي سرح بايتا كفترلن تلابيام جنفر همادي زوب عن سبا زاغيت لعلي 37 شح ابلات اللوام